شرمندیں چاروکاں، کنڈو یا کنڈا، کنڈا بلوچی ہما گلاس گوشگ بیت کہ آئی توکا چاہ، بینگ و آپ مردم ورنت و اشیا استفادہ کننت۔ بزاں اے بلوچی یک رزانے چہ دازیں پیشا کہ تریں پیشے زوریں یک بنے و آئی توکا ہما ہنرمندی حسابا کم کم ٹگ چننت و دوئیں دیما آئی پدا توکا گرنت و چوٹ کننت و سران یا جاہ کننت و پدا ہمیشی تہا مردم آپا ہم چیر جننت و ورنت و وتی کلیاں ہم پر کننت۔ پرچا کہ کنڈا بلوچی توکا ہما جاگہاں کہ گیڑ و داز و پیش ہست انت تو آ جاگہاں کنڈا مردمانا پہ کاشی و رزان و بزاں ہیروار واسطہ وتی آپیگا استفادہ کنگ بی یا استعمال کنگ بی یا کارمرد کنگ بیتیں۔ اے بلوچی توکا یک جوانیں چیزے کہ ایشیا مردم کوہا گیشتر شوانگ کارمرز کننت و کنڈہا چہ آپ ورنت و کنڈہا چہ بینگ گرنت و کنڈہ توکا چاہ بھی بنائیننت و چاہ ہم ورنت و کنڈہ بابتا امیدیں کہ شمارا سرپدی رسیت کہ اے چہ دازے پیشا بنائینگ بیتیں و باز جوانیں چیزے۔